السلام علیکم گلیں چاروکاں، شما چارگ ءَ منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ مہروان چاروکاں، منظور بسمل ءَ مبارک قاضی نام ءَ یک نبشتانکے نبشتگ۔ اے نبشتانک توکا منظور بسمل ءَ چے گوشتگ، ما شمارا یک پہ یکا سرپدی دیں۔ گلیں چاروکاں، ویڈیو دیما برگا ساری مدامی وڑا شمارا من یکیں ریکویسٹ کناں کہ یک لائکی کنگا بے حال مبیں، پرچا کہ یک لائکی کنگا شمئے ہچ نہ رو، مارا باز دلبڈی رسی۔ مہروان چاروکاں، نوں بیا رویں منظور بسمل ءِ نبشتانک نیمگا کہ آئی ءَ نمیرانیں واجہ مبارک قاضی ءِ واسطہ چی نبشتہ کتا و لکھتا۔ بیا رویں وتی ویڈیو نیمگا۔ قاضی ابدمانیں اہدی ءِ نام ات۔ 70 ءِ دہک ءَ بگر تاں بیرانی ءَ آئی ءَ کم و گیش 50 سال ءَ بلوچی لبزانک سرا حاکمی کتگ۔ اے پنجہیں دہکاں قاضی ءِ توار بگندے جہل و برز بوتگ، بلے آیاں شئیر یک رچا گوشتگ۔ شئیر ءِ پرشتگ قاضی ءِ سرا مدام مہربان بوتگ۔ شئیر ءِ پرشتگ قاضی ءِ سرا مدام مہربان بوتگ۔ کجام ہم وہد و جاور ءِ سرا آئی ءِ دل ءَ بلوٹتیں شئیرے گوشت۔ قاضی ءِ دگہ جوانی ایش ات کہ آئی ءَ وتا تکرار نہ کت، ہر وہد ءَ نوک ات۔ ہمے نوکی ءَ قاضی ہر زمانگ ءَ زندگ کت۔ مرگ و زند وا ہمراہ انت، کسے کہ ودی بیت الم یک روچے سرا ایر کنت، بلے اے مرگ ءَ قاضی پروش نہ دات نہ کت، کشت نہ کت، بلکیں قاضی ءِ ابدمانیں زندے نوں بنا بوتگ۔ نوں قاضی ءِ ساچشتی زند بنا بوتگ و اے ابدمانیں زندے۔ اگاں چیزے نہ منتگے یا نہ مانیت، گڑا آ قاضی ءِ بے باکیں زاہ و زکت، گلہ و ماسیت و زنگ و زارہ انت کہ آئی ءَ وہد پہ وہد درشانتگ انت و وتی دل سبک کتگ۔ اے زنگ و زاہ آئی ءِ جسد ءِ پجیگ ءَ کل بنت و وہد ءِ دنز و گبارانی چیرا بار گرنت، نوں قاضی آیانی واستیگ نہ انت۔ اے وہد کہ قاضی ءِ پرس ءِ پترا ملک و درملکاں بازیں ہند و دمگاں پچ انت، کل جہان چہ قاضی ءِ رپتن ءَ ارسیگ و پرسیگ انت۔ ما کل قاضی ءِ پدریچیں، قاضی ءِ اناگتیں جتائی ءَ مارا کلاں ہگولو کتگ۔ ما اے گرانیں ساعتاں قاضی لوگبانک و کہول و نزیکیں دوزواہانی ہمدرد و گم ءَ شریکیں۔ ابید چہ صبر و سگ ءَ دگہ وس و دردے نیست۔ قاضی جان، تئی ہاک پد ہیر بات۔ منظور بسمل، 17 ستمبر 2023۔ گلیں چاروکاں، ہمیش ات منظور بسمل ءِ نبشتانک، آئی ءَ قاضی بابت ءَ نبشتہ کتگ۔ شمارا مئے ویڈیو چون لگت، الم کمنٹ بکنیں، لائک بکنیں، شیئر بکنیں۔ مئے چینل اگاں نوکیں سنگتے نوک چارگا ایں، الم سبسکرائب بکنیں۔ ہمے وڑیں ویڈیو شما واسطہ ما مدام جوڑ کنیں۔ ہر کجائیں وش و وشحال باتیں، وشیانی نود شما سرا ساہیل و ساچان باتاں۔ اللہ ءِ میاریں۔